افسوس دا مقام ہے۔ اے ساݙی قوم کوں پتہ نہیں کݙاں شعور آسی۔ بے زبان جانور ہے، اوکوں کٹی پئن۔ عوام ہے، مجمع ہے، ݙیکھݨ والا ہے، تماشائی ہن۔ ڈھیر سارے لوگ ہݨ ناراض تھیسن میݙے اتے، لیکن سوچݨ دی ڳالھ ہے، او بے زبان جانور ہے، اوکوں اتنا وزن لݙ کے، اے اگر کوئی اٹھ دا مالک ہے، اگر بے شک اوکوں کھویندے پلیندے، تاں اوندے اتے اے کوئی حق نہیں بݨدا اوکوں کہ اوں بے زبان کوں ایں ظلم دے ایں چوں گزارے، لمحات چوں اوکوں کٹ کٹ کے۔ اے ہݨ کوئی کھیݙ ہے؟ اے کوئی میلہ ہے؟ بھاویں ککڑ باز ہوون، او وی ظلم کریندن، مار گھتیندن ککڑیں کوں، او وی کوئی کھیݙ کائنی۔ تے اے جیڑھی ہݨ تماشا لڳا کھڑے، لوگ ہن، تماشائی ہن، ݙیکھݨ والے، ہک بے زبان جانور دے اتے مݨیں دے مݨ وزن لݙ کے تے ݙانگاں وسائی پئن، اوں شودے کوں تاں منہ ڈھلکدا ودے، سکدا ودے، گوݙیاں سٹی پئے۔ ایں جانور تے کہیں کوں ترس نہیں آندا۔ تہاکوں آپ کوں ایویں لڳ ونڄن، اللہ نہ کرے، اللہ نہ کرے۔